أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا عباد لا خوف عليكم اليوم ولا أنتم تحزنون الذين آمنوا بآياتنا وكانوا مسلمين ادخلوا الجنة أنتم وأزواجكم تحبرون يطاف عليهم بصحاف من ذهب وأكواب وفيها ما تشتهيه الأنفس وتلذ الأعين وأنتم فيها خالدون وتلك الجنة التي أورثتموها بما كنتم تعملون لكم فيها فاكهة كثيرة منها تأكلون إن المجرمين في عذاب جهنم خالدون لا يفتر عنهم وهم فيه مبلسون وما ظلمناهم ولكن كانوا هم الظالمين ونادوا يا مالك ليقض علينا ربك ونادوا يا مالك ليقض علينا ربك ونادوا يا مالك ليقض علينا ربك قال إنكم ماكثون لقد جئناكم بالحق ولكن أكثركم للحق كارهون أم أبرموا أمرا فإنا مبرمون أم يحسبون أنا لا نسمع سرهم ونجواهم بلى ورسلنا لديهم يكتبون صدق الله العظيم মাশাআল্লাহ আমার তো মনে হচ্ছে বাংলাদেশে আরেক আব্দুল্লাহ জুহানি জন্ম নিল তাই না সুবহানাল্লাহ আল্লাহু আকবার সুবহানাল্লাহ ওয়া বিহামদিহি মাশাআল্লাহ বারাকাল্লাহু ফিক ওয়া বারাকাল্লাহু ফি তিলাওয়াতিক বারাকাল্লাহু ফি হায়াতিক